بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. سورة المائدہ کی سلور مسئلے بیانولے تحریمات اللہ تحریمات العباد نذور اللہ و نذور العباد. چونکہ نظر و نیاز غیر اللہ پنمی چی ورکو غیر اللہ الہ گنا حاجت روائی گنا او بدی کی دٹورنا نیکان بندگان انبیاء علیہ السلامو دا غی عبادتم شویو دا غی نفی دا علم غیب اکڑا چه عالم الغیب ندی نو تاسو دا غی پنوم نظر و نیاز و منقتی سنگا ورکوئی. بیا تخصیص اوکد عیسیٰ علیہ السلام و داغد مور ذکا پا انبیاءو کی دی عیسیٰ علیہ السلام و داغد مور عبادت خلق و دیر کڑیو دا غی بنا خبرائی کی او غی تی حاجت روحان ویلیو دا غی بنومی نظر و منختی ورکڑی وی. نو تخصیص دی عیسیٰ علیہ السلام و داغد مور ذکاو که قیامت کیوں میں عیسیٰ علیہ السلام نا داغد مور نا داغد عیسیٰ علیہ السلام نا با اللہ تا پوس کئی تا خلقو تولیو چھ ما الہو گردوئی او زما مور عیسیٰ علیہ السلام با داغی سرور جوابو نکئی. یو دا تد حاجت روا دا عیسیدار نا پاکی دویم دا چرد زاو چرد دا خبری چرد زما خلاو چرد دا خبری ما سره دا خبره ندی مناسبو. دریم دا چکه ما ویلی نو تا تا پتای تا خبردار او تا بی پوئے. سالورم دا تا اس ندی ویلی ما ورد دا ویلی وانی عبداللہ ربی و ربکم دا سالور جوابو نکئی. وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمْ کلا چوئی اللہ و عیسیٰ ابن مریم انت قلت للناس آیتا ویلیو خلقو تا چونی و امام زمان مور لرا پا خدای تو باندے بغیر دا اللہ نا الہین حاجت روان مددگاران. قال سبحانک اس عیسیٰ علیہ السلام جواب کئی او خیار سڑی جواب اغم دیر دا ادبی او خیار طالبی دا اغنا تپوس کیا لگا تاما پسے بدرد ویلی دی اغا وی حضرت چرد تا ستا مقام دا دینا دیرو چاہت دے بیا وی چرد زما خلاو چرد دا خبری جی که ما ویلی نو تا تا بچا خبر کری چا بدر تا ویلی ما تے مقامخ کا او ما جی دا سے نو ویلی ما دا سے ویلیو او دی تی دا سے جوڑ کری دی دا سالور جوابا کئی کم اقل چیوئی زخہ بارے ما سے پا ما بعد اس بدنامی لگے. قال سبحانک وی عیسیٰ علیہ السلام پاکی دا تارر اللہ ستائی صدار نشتے تدی صدار نا پاکی. دویم جواب ما یکون لیا نقولا ما لیس لی بیاق ندی مناسب مالا چه زوا ما چه زما مناسب نیو
ان کنتو قلتو فقد علمتا کما ویلی نو تا پوئے پاگے باندے. درم جواب تعلم ما فی نفسی ولا عالم ما فی نفسک، تا پوئے پاگا سباندے چه زمان پزڑکی سدی او زنیم پوا آغا سباندے جستا پا علم کی دی، ستا نفس کی ستا علم کے. نفس ذات دا اللہ لا ثابت دی. امام بخاری پا دی بابو مخی دے انکا انتا علام الغیوب، یقیناً خاص تا پوئے پا غیبو باندے. تائیس ندی ویلی نوی ما دا ویلیو ما قلتو لهم الا ما امرتنی بھی، ما ندی ویلی دیتا مگر آغا چتا ما تا حکم کرے پاگے. آغا سو ان اعبد اللہ ربی و ربکم، چه عبادتو کئی دا اللہ چه زما رب دے استاس و رب. ما وطا دا ویلیو وکنتو علیہم شہیدا ما دمتو فیہم، زب بدائی باندے گواہ ما یما درسو پوری چیز دائی کے موجود ما. فلما توفیتنینو کل چیز واغستما کنتا انتر رخیب علیہم، بیاویتا نگہبان بدائی باندے وانتا علا کل شین شہید، او تے پار یوشی باندے گواہ ہر سباندے پوا. تا تا پتا دا اللہ ما تا پتا نشتے. عیسیٰ علیہ السلام اگوی ترسو چه زوم زبی گواہی کوم زده واغستم بیا ما تا پتا نشتا. ادائی وی چنچنا چه قبر باندی کینی مڑی تا پتا لگی چنچن دے که چنچنا. ان تو عذبون فا انہم عبادوک، کتوالا سزا ورکی انہا استادی بندگان ان تا تا محتاج دی. وَإِن تَغْفِرْ لَهُمْ أَوْ كَتَبَخَنَا كَيْدَيْتَا فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، یقینا انت غالب و حکمت والا. گورا غفور رحیم یونوی انکا انت العزیز الحکیم دایو لیوی. لکه کلا سڑے یو مجرم معاف کئی دی دیو اجنا چی اریگی تی کدلا میں سزا ورکڑا سبا ما بیا وی یا میں وجنی نو اللہ تعزیزی تا چانا کمزور نہیں. او حکیم کتا مولت ورگے دیگستا حکمت دے. کلا چه سارا دا بدر رال قیدیان پا جنگ بدر کے نبی علیہ السلام دا صحابہ سر مشورہ شروع کے دی سر سکو. نو حضرت ابو بکر وی فیدیبت والو او پری بیدو شاید چت دی مسلمانان شی یا دی اولاد کی مسلمانان پیدا شی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنوے وینا مالا تور راکا زما چکم رشتہ دار دی زباغو وجنم. ابو بکر لطور ورکا دا چکم رشتہ دار دی زباغو وجنی چی خلاص شو تی بیغم شو تی. نبی علیہ السلام حضرت ابو بکر تاوی ستا مثال دا حضرت عیسیٰ علیہ السلام او دا ابراہیم علیہ السلام دے چه سرائی دی چه دا غی خلاف کڑے ہو او بیا مغی وی ان تعذبهم فإنهم عبادک و ان تغفر لهم فإنک انت العزیز الحکیم. ابراہیم علیہ السلام دا دعا کئی او حضرت عمر تیوی استا مثال دا موسیٰ علیہ السلام دے او دا نوح علیہ السلام چه موسیٰ علیہ السلام رب لا تذر علی الارض من الكافرین دیارا انکا ان تذرهم یذلو عبادک ولا یلدو الا فاجرا کفارا. او موسیٰ علیہ السلام ربنا انکا آتیت فرعون وملاه زینتا و اموالا ربنا لیذلو عن سبیلک ربنا اطمس علی اموالهم واشدد علی قلوبهم. دا اغوہ تخیری کڑے وے قال دوار جائزو قال اللہ وهذا یوم ینفع الصادقین صدقهم. وہ آئی اللہ دا غرض دا چه فائدہ بورگی رشتینو تا رشتیاد دائیو چاچ دنیا کی رشتیا ویلیو اغلو فائدہ ورکی. مسئلہ توحید بیان کرے ہو رد شرک بدعات ہوئی کرے ہو. لهم جنات تجری من تحت الانہار
دای لبا باغنوی چې بهی بعد لاندې د ون داغې نه ولې خالدین فیها ابدا همیشه بهی پدې کې همیشه رضی الله عنهم ورضوا عنه رضا بی اللہ دا دینا و دی برضاوی دا اللہ نا ذالک الفوز العظیم و دا دی کامیابی لوئے للہ ملک السماوات والارض دعوت توحید خاص اللہ لرا اختیار دا اسمانو دا سمکو دے وما فیہن او دا غصہ چی دی پدے کے وهو علا کل شئین قدیر او دا اللہ دے پار سبان قدرت والا